روہی اٹھڑی ٹوبھا تار وے، آ مل توں سینگا یار وے، تھئے تھلڑے باغ بہار وے، چودھار گل گلزار وے۔ کتھے چݨکھیں دے چھݨکار وے، کتھے مٹیاں دے گھٻکار وے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ناظرین، کیا حال ہے تہاݙا؟ امید ہے کہ تساں ٹھیک ہوسو، خوش ہوسو، شاد تے آباد ہوسو۔ اساݙی ہک چھوٹی جی کاوش ہے کہ اساں خواجہ غلام فرید سئیں دی شاعری، جیڑھی ساݙی وسیب دے، ساݙے ایں روہی چولستان دے سنگھار ہن، گھوٹ ہن، انہاں دا جو کلام ہے، اساں تہاݙے تک اپݨی آواز وچ پڄاؤں۔ تو امید کریندے سے کہ ساݙا تساں اے پسند کریسو اور تساں ساکوں حوصلہ افزائی ݙیسو۔ اڄ پہلی کافی ہے کہ اڄ سانولڑے مکلایا۔ تہاݙے خدمت وچ پیش کریندے پئے سے۔ اڄ سانولڑے مکلایا، سر بار ݙکھاں دا چایا۔ اے قبلہ اقدس عالی، ہر عیب کنوں ہے خالی۔ اتھ عبد عبید سوالی، جئیں جو منگیا سو پایا۔ انہاں اشعار دے وچ خواجہ صاحب خصوصاً انہاں لوگاں واسطے اپݨا کلام لکھے نے اور اپݨے احساسات لکھے نے کہ جݙاں مدینہ شریف توں رخصت تھیوݨ لڳدن تے او تمام دوست حجاج جیڑھے مدینہ ڳئن، انہاں نے کیفیت ݙٹھی ہے اور اوں کیفیت توں گزر تھئے تاں او انہاں اشعار دا صحیح طرح تے انہاں کوں محسوسات تھیسن کہ اڄ سانولڑے مکلایا، سر بار ݙکھاں دا چایا، کہ جݙاں مدینے توں روانگی تھیندی ہے تاں ول ایویں لڳدے کہ سر دے اتے ہک بار آ پئے۔ اے قبلہ اقدس عالی، ہر عیب کنوں ہے خالی، اتھ عبد عبید سوالی، جئیں جو منگیا سو پایا۔ اڳلے اشعار اچ خواجہ صاحب لکھدن کہ واہ امن اللہ معظم، واہ حرم اللہ محرم، واہ بیت اللہ مکرم، ہے رحمت دا سرمایہ، کہ مکہ جیڑھا ہے اللہ دا گھر ہے، او رحمت دا سرمایہ ہے۔ کتنا عظیم تے پر امن مقام ہے کہ جیڑھا خانہ خدا دے وچ، محترم گھر دے وچ، اللہ دے پیارے گھر دے وچ ویندے تے ول اوکوں ہک رحمت دے سائے وچ آ ویندے۔ اے نور سیاہ مجسم، ہے عین سواد الاعظم، کہ جݙاں انسان حجر اسود کوں چمدے تاں ول اوندے جیڑھے انوار و تجلیات ہوندن کہ انہاں دا کوئی حد ٻنا نی ہوندا۔ تھیا بے شک امن بے غم جو حرم احاطے آیا۔ جیڑھا حرم دے احاطے آ ویندے تاں ول ہک امن دے وچ آ ویندے۔ اڳلے اشعار اچ آکھنے کہ کر یاد حریم حرم کوں، رکھ پیش پراݨے غم کوں، دل آکھے کھاواں سم کوں، ہے جیوݨ کوڑ اڄایا۔ کہ مدینہ تے مکہ ایں دھرتی دے بغیر، ایں اللہ سوہݨے دے گھر دے بغیر، اوندے پیارے حبیب دے روضے دے بغیر زندگی بے مصرف ہے، جیوݨ کوڑ ہے، اڄایا ہے۔ ہݨ واڳاں وطن ولایاں، لکھ مونجھ مونجھاریاں آیاں، دل سچڑیاں پیتاں لایاں، ول ملسی بار خدایا۔ تے دل دربر کیتے سکے، گھر شہر بزار نہ ٹکے، ونڄ کھاسوں طواف دے دھکے، ول جیکر بخت بھڑایا۔ کہ زندگی اچ ول کݙہیں اللہ سئیں سانگ بݨایا چا، سبب بݨ ڳیا تاں ول انشاءاللہ اساں طواف دے دھکے کھاسوں۔ تے آخری شعر اچ ہے کہ بن یار فرید نجرساں، رت رو رو آہیں کرساں، غم کھا کھا اوڑک مرساں، ݙکھ ݙکھݨے جیڑھا تایا۔ کہ فرید آہدے کہ میں آپدے دوست دے بغیر ایویں گھلدا رہ ویساں، خون دے آنسو وہیندا رہ ویساں۔ اوندے اللہ دے گھر دے اور پیارے حبیب دے نکھیڑے دے غم توں آخر اچ میں مر ویساں، اے اڳ میکوں جلا ݙیسی۔ تاں اے پہلی جیڑھی کافی ہئی، اے اللہ، اوندے پیارے حبیب حضرت محمد مصطفیٰ سرکار مدینہ سرور سینہ، انہاں دے ایویں سمجھو کہ خواجہ صاحب نے کافی لکھی ہے۔ انہاں دے پورا ہک احاطہ کیتے نے اور پورے ہک احساسات ݙتے نے کہ کتنا عظیم گھر ہے اور کتنی ساݙی زندگی دے وچ امن آ ویندے جݙاں اساں اوں گھر دے وچ ویندے سے۔ تے دعا کریسوں کہ اللہ تعالیٰ ساکوں خواجہ صاحب دی پہلی کافی دے جو احساسات ہن، محسوسات ہن، انہاں کوں سمجھݨ، عمل کرݨ دی توفیق ݙیوے۔ تساں دعا کریسو، اللہ تہاݙا حامی و ناصر ہووے۔ پاکستان پائندہ باد۔